السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ تساں ݙیکھدے پئے وے ساݙے جیڑھے گاؤں دے وچ جیڑھا نا اتھاں کن کٹائی دا سلسلہ شروع تھی ڳیا ہے۔ ماشاءاللہ اتھاں کن سارا جیڑھا نا وی آئی پی نظام دے نال کٹنگ شروع تھی ڳئی ہے۔ تے اوں توں بعد جیڑھا نا باقی ول سارا سلسلہ ایویں چلدا رہسی۔ ول ݙیکھسوں کہ انہاں دی کیا اوسط ہے پئی، کیا ماحول ہے پیا۔ ݙیکھدے پئے ہو تساں، کٹنگ چلدی پئی ہے۔ باقی ہے، اوں توں بعد اے کٹیندی ودی ہے۔ ہاں، ہݨ ݙیکھسو تساں، اے گندم دی کیویں کٹائی پئی تھیندی ہے۔ اے سارے بھرا آئے ودن گندم دی کٹائی ݙیکھݨ واسطے۔ تے ماحول، اے ڄٹ بھرا ساݙے وچ ودن تھے، جیڑھے چیک کریندے پن پئی گندم ٹھیک کٹیندی پئی ہے یا کوئی مسئلہ آندا پئے۔ الحمدللہ گندم صحیح کٹیندی پئی ہے۔ اے ݙیکھدے پئے ہو تساں جیڑھا نا، اے چھوٹے بچے جیڑھا نا، اے وی ݙیکھݨ آئے ودن گندم دا ماحول، گندم کیویں کٹیندی پئی ہے، کیا سسٹم ہے پیا۔ اے گندم دی، اے ہݨ اتھوں چیندے پن تاکہ ایندے تلے جیڑھا نا گندم لتڑیجے نہ، تاکہ گݙی جیویں ونڄے دوبارہ اوندے اتے گندم خراب نہ تھیوے، سارا ماحول ایویں وچ تھیندا پئے۔ باقی سارے نظام چلدا پئے۔ اے تساں ہݨ ݙیکھسو کہ اے اے ہݨ ݙیکھو اتھوں کن گݙی چلسی، اے چل ڳئی ہے گݙی۔ اے گݙی ہک علیحدہ کھڑی ہے تھئی اتھاں کن۔ تے اوں توں بعد اے سارے دوست ݙیکھݨ آئے ودن گندم دا ماحول، کہ کیویں کٹائی تھیندی پئی ہے۔ ماشاءاللہ زبردست کٹائی تھیندی پئی ہے۔ تے باقی جیڑھا نا تمام